ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە غاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 2-ئاينىڭ 8-كۈنى. ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ياپونىيەدە ياپونىيە دۆلەت پارلامېنتى ئاۋام پالاتاسى سايلىمى بۈگۈن 1-ئاينىڭ 8-كۈنىدە ئەركىن دېموكراتلار پارتىيىسىنىڭ غەلىبىسى بىلەن ئاياغلاشتى. ھازىرقى خەۋەرلەردە 310 ئورۇنغا ئېرىشتى ئەركىن دېموكراتلار پارتىيىسى. بۇ غەلىبە ياپونىيەدە ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تاكەيچىنىڭ غەلىبىسىدۇر. شۇنداقلا بۇ غەلىبە ياپونىيەدە ياپونىيە خەلقىنىڭ غەلىبىسىدۇر. شۇنداقلا بۇ غەلىبە ياپونىيە، يەنى ئاسىيادا، ھىندى تىنچ ئوكيان رايونىدا ياپونىيە خەلقىنىڭ غەلىبىسىدۇر. بۈگۈن تارىختا ئاتالمىش باش كۆتۈردى دەپ ئاتىلىپ يۈرگەن جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولدى. بۈگۈن ھىندى تىنچ ئوكيان رايونىدا ياپونىيە باش كۆتۈردى. بۇ غەلىبە ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپىزمنىڭ ئاسىيادىكى غەلىبىسىدۇر. بۇ غەلىبە پىرېزىدېنت دونالد ترامپنىڭ 10-ئاينىڭ 28-، 29-كۈنى ئۆتكەن يىلى ياپونىيە توكيودا ياپونىيەنىڭ يېڭى سايلانغان ۋەزىرى تاكەيچى خانىم بىلەن كۆرۈشۈپ، ياپونىيە ئامېرىكىنىڭ ئالتۇن دەۋرى باشلاندى دېگەن بۇ چاقىرىقنىڭ كونكرېت غەلىبىسىدۇر. بۈگۈنكى غەلىبە شۇ چاقىرىقنىڭ كونكرېت غەلىبىسىدۇر. ئومۇملاشتۇرۇپ ئېيتقاندا، ئەڭ بۈيۈك نۇقتىدا تۇرۇپ سۆزلىگەندە، بۈگۈنكى ياپونىيەنىڭ غەلىبىسى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياپونىيە ئىتتىپاقىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى غەلىبىسىدۇر. تەبرىكلەيمىز ياپون خەلقى سىلەرنى. تەبرىكلەيمىز ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تاكەيچى ۋە سانى تاكەيچى ھۆكۈمەت كابىنېتىنى. 2017-يىل سابىق، 2017-يىل سابىق دۆلەت، سابىق ئاۋام پالاتا باشلىقى گىنگرىچ 2-ئاينىڭ 15-كۈنى شۇنداق دېگەن ئىدى. يەنى شۇ ۋاقىتتا پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايغا كىرىپ، بىر ئايدىن كېيىن، يەنى 2-ئاينىڭ 15-كۈنىدە شۇنداق دېگەن ئىدى. بىز بۇ قېتىم، يەنى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى 80 يىللىق تارىخنى ۋاراقلايمىز دېگەن ئىدى، ۋەتەنداش. دېگەندەك، ھازىر ئىككىنچى قېتىم ئاقسارايغا كىرىپ كەلگەن پىرېزىدېنت دونالد ترامپ 80 يىللىق تارىخنى ۋاراقلىدى. بۇ ۋاراقلاشنىڭ تۇنجى غەلىبىسى ئاسىيادا، يەنى ھىندى تىنچ ئوكيان رايونىدا، ياپونىيەدە ئەمەلگە ئاشتى. ياپونىيە قايتىپ كەلدى. 80 يىل بۇرۇنقى ياپونىيە قايتىپ كەلدى. 80 يىل بۇرۇنقى ياپونىيەنىڭ قۇدرىتى قايتىپ كەلدى. شۇ نېمىشقا ئاساسىي قانۇن ئۆزگەرتىلىدۇ، يەنى 9-ماددىسى يوق بىر ئاساسىي قانۇن ياپونىيەدە تۈزۈلىدۇ. شۇ نېمىشقا ياپونىيەنىڭ ئۆزىنى قوغداش قىسىملىرى بۈگۈن دۆلەت مۇداپىئەسى ئارمىيە قىسمىغا ياكى مۇنتىزىم دۆلەت ئارمىيەسىگە ئايلىنىدۇ. بىز بۇ تارىخنىڭ شاھىدى بولۇپ ئولتۇرۇپتۇق. بۇنىڭدىن 80 يىل بۇرۇن ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى، يەنى 1941-يىلى ياپونىيە بىلەن ستالىن ئوتتۇرىسىدا تۈزۈلگەن توختام بويىچە ياپونىيە بىتەرەپ تۇرۇش ياكى بىتەرەپ تۇرۇش ئەمەس، ياپونىيە روسىيەگە تاجاۋۇز قىلمايدىغان، روسىيە ياپونىيەنى ئاۋارە قىلمايدىغان مەزمۇندىكى بىر شەرتنامە ئىمزالىنىپ، ئەمەلىيەتتە ستالىن ياپونىيەنىڭ شەرقىي جەنۇبىي ئاسىياغا يۈرۈشىگە يول ئېچىپ بەرگەن ۋە بەلكى ياپونىيەنىڭ ئامېرىكىنىڭ پېرل ھاربور ھەربىي پورتىغا ھۇجۇم قىلىشىغا يول ئېچىپ بەرگەن ئىدى. 41-يىلى 12-ئاينىڭ 7-كۈنىدە ياپونىيە پېرل ھاربورغا ھۇجۇم قىلدى. ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى باشلاندى. ياپونىيە بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى باشلاندى. ئۇرۇشنىڭ ئاخىرقى نەتىجىسى 1945-يىلى ئاخىرلاشتى. يالتا يىغىنى بىلەن ئاخىرلاشتى. يالتا كونفېرېنسى بىلەن ئاخىرلاشتى. شۇنىڭدىن كېيىنكى بۇ 80 يىل ياپونىيەنىڭ بېشىدىن ئۆتكەن كۈنلىرى ياپونىيەنىڭ ئۆزىگە خاس. ئەمدى قارايمىزكى، ۋەتەندىشىم، كەڭ قورساق ئامېرىكىلىق. مەسىلەن، 2016-يىلى 5-ئاينىڭ 20-كۈنى سابىق پىرېزىدېنت ئوباما خىروسىما ئارىلىنى كۆزدىن كەچۈردى. زىيارەت قىلدى. تارىختىكى دۈشمەنلىك، ياپونىيە ئامېرىكا ئوتتۇرىسىدىكى دۈشمەنلىك تارىخقا تەۋە بولدى. رېئاللىقنى كۆزدە تۇتتى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى. شۇنداقلا شۇ ۋاقىتتىكى دۆلەت ئىشلار كاتىپى جون كېررى جۇڭتۇداۋ ئارىلىنى كۆزدىن كەچۈردى ۋە ئامېرىكا ئەسكەرلىرىنىڭ جۇڭتۇداۋ ئارىلىدىكى دەھشەتلىك جەڭدە ۋاپات بولغان ئامېرىكا ئەسكەرلىرىنىڭ قەبرىسىگە گۈلچەمبىرەك قويدى. بۇمۇ بىر كەڭ قورساقلىق، ئامېرىكىچە كەڭ قورساقلىقنىڭ كونكرېت ئىپادىسى ئىدى. ئىش شۇنداق بولدى. ئىش شۇنداق بولدى، شۇنداق تەرەققىي قىلدى. بۈگۈن ئەمدى ياپونىيە ئاخىرقى ھېسابتا يەنە باش كۆتەردى. 80 يىلدىن كېيىن باش كۆتەردى. ياپونىيە ئاسىيادا ئوتتۇرىغا چىقتى. ئۇيغۇرىستان مەسىلىسىگە كەلسەك، ۋەتەندىشىم، ئۇيغۇرىستان مەسىلىسى ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى مەسىلىسى ئىدى. ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى سەۋەبلىك ئۇيغۇرىستاننى دىپلوماتىيە ئاساسىدا خىتايغا قوشۇپ بېرىش ۋە رۇس ستالىن بىلەن جۇڭخۇا مىنگونىڭ ياكى جاڭ جيېشى ھۆكۈمىتىنىڭ مۇناسىۋىتىنى ياخشىلاشتىن ئىبارەت خەلقئارا، شۇ ۋاقىتتىكى ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىغا قارىتىلغان خەلقئارا دىپلوماتىيەدە ئۇيغۇرىستاننى قوشۇپ بېرىش خىتايغا، تىبەتنى قوشۇپ بېرىش خىتايغا، موڭغۇلىيەنى ئىككىگە پارچىلاپ، ئىككى موڭغۇلنى قوشۇپ بېرىش خىتايغا، شۇ ۋاقىتتىكى جاھان دىپلوماتىيەسىنىڭ مەركىزىي ئورۇندا قويۇلغان سىياسەت ئىدى. بۈگۈن ئەمدى بىز قارايمىزكى، ۋەتەندىشىم، ئۇيغۇرۇم، بىز ياپونىيە ھۆكۈمىتىگە شۇنداق تەلەپ قويالايمىزكى، ئەمدىلىكتە بىز ئارقا قىلىپ، ئارقا كۆرۈنۈش قىلىپ، مەسىلەن، ئامېرىكا ياپونىيە ئالتۇن دەۋرى باشلاندى دېگەن مۇشۇ بۈيۈك سىياسەتنى ئارقا كۆرۈنۈش قىلىپ، ياپونىيە ھۆكۈمىتى، سانى تەكەيچى خانىم ھۆكۈمىتىنىڭ دىپلوماتىيە، ئاسىيا دىپلوماتىيەسىدە بىرىنچى ئورۇنغا ئۇيغۇرىستان مەسىلىسى، تىبەت مەسىلىسى بىرىنچى ئورۇنغا قويۇلۇشىنى ئۈمىد قىلىمىز. رېگانىزم. ئامېرىكا تارىخىدا رېگانىزم رۇسىيەگە قاراتقان سىياسىتىدە ئاخىرى غەلىبە قىلىپ، رۇسىيەنى 15 دۆلەتكە پارچىلىدى. بۈگۈن ئېيتىمىزكى، ئاسىيادىكى سىياسەت، تىنچ ئوكيانغا قارىتىلغان سىياسەت، پىرېزىدېنت ترامپىزم سىياسىتى. خۇددى شۇنىڭغا ئوخشاش، تارىختىكى رېگانىزمنىڭ روھى بويىچە بۈگۈن پىرېزىدېنت دونالد ترامپنىڭ روھى بويىچە جۇڭگودىكى، جۇڭگو مۇستەملىكە قىلىپ تۇرغان رايونلارغا، ئۇيغۇرىستان، ئىچكى موڭغۇلىيە، تىبەت ۋە شياڭگاڭ، خوڭكوڭدەك رايونلارغا خەلقئارا جەمئىيەتنىڭ، بولۇپمۇ بۈگۈنكى ياپونىيەنىڭ باشقىدىن نەزەر تاشلىشىنى ۋە باشقىدىن بۇنىڭغا ئورۇن، مەرتىۋە، تېگىشلىك كۆڭۈل بۆلۈشلەردە بولۇشىنى ئۇيغۇرىستان، تىبەت ئىشلىرىغا ئۈمىد قىلىمىز بىز ئۇيغۇرلار. بۈگۈن بۇ غەلىبىنى شۇنچىلىك تەبرىكلەيلى، ۋەتەندىشىم. سانى تەكەيچى پارتىيىسى، ئەركىن دېموكراتلار پارتىيىسى ياپونىيەدە سايلامدا 310 بېلەتكە ئېرىشتى. مۆجىزە. بۇ ياپونىيە تارىخىدا مۆجىزە. ئاسىيا تارىخىدا مۆجىزە. مۆجىزە. بولۇپمۇ ئەرلەرگە ئېتىبار بېرىدىغان ياپونىيە جەمئىيىتىدەك بىر جەمئىيەتتە بىر ئايال كىشىنىڭ، يەنى سانى تەكەيچى خانىمنىڭ بۇنداق غەلىبىگە ئېرىشكەنلىكى، بۇ زور نەتىجە، زور مۆجىزە ۋە زور غەلىبىدۇر. قوللايمىز سانى تەكەيچى خانىم. ئېسىڭىزدە بولسۇن، ئۆتكەندە مەن شۇنداق دېگەن ئىدىم. 1949-، 45-يىلى يالتا يىغىنى ئاخىرلاشقاندىن كېيىن، ياپونىيە 8-ئاينىڭ 15-كۈنى ئۇرۇشتىن چېكىنىپ چىققاندىن كېيىن، ياپونىيە ئۇرۇشتىن چېكىنىپلا 5 يىلدىن كېيىن خىتاينىڭ كوممۇنىست ئارمىيەسى، ئاتالمىش ئازادلىق ئارمىيەسىنى ستالىن ھەربىي تىرانسپورت، ئايروپىلان ھەربىي تىرانسپورت، ھەربىي ماشىنىلار بىلەن قاچىلاپ يۆتكەپ دېگۈدەك ئازاد ئۇيغۇرىستانغا ئېلىپ كىردى. شۇندىن باشلاپ ئۇيغۇرىستان خىتايغا مۇستەملىكە قىلىپ بېرىلدى. ستالىن تەرىپىدىن مۇستەملىكە قىلىپ بېرىلدى. ستالىن ئۇيغۇرنى خىتايغا ئەنە شۇنداق مۇستەملىكە قىلىپ بەردى. بۈگۈن تەبرىكلەيمىز، سانى تەكەيچى خانىم، غەلىبىڭىزنى تەبرىكلەيمىز. بۈگۈن بۇ توغرىدا تور بەتلىرىدە سۆزلەنگەن سۆزلەرنى ۋەتەنداشلارغا يەتكۈزەيلى. ھەل قىلغۇچ جەڭ، سانى تەكەيچى ۋەزىپىگە ئولتۇرىدۇ. ياپونىيەدە ئالەم ئۆزگىرىدۇ. سانى تەكەيچى ئاساسىي قانۇننى ئۆزگەرتىش ئۈچۈن بىر جەڭ قىلىدۇ. ياپونىيەدە يېڭى ۋەزىيەت يارىتىلىدۇ. ئۈمىد ساداسى، 2-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب. ياپونىيە ئاۋام پالاتاسى سايلىمى بۈگۈن كەچتە بېلەت تاشلايدۇ. ئىككىنچى خەۋەر. ھەر قايسى ساھەلەر سانى تەكەيچىنى يۇقىرى دەرىجىدە مۆلچەرلىمەكتە. سانى تەكەيچى تەيۋەنگە تۇتقان مۇئامىلىسىنى ساقلاپ قالىدۇ. TVBS ئاخبارات، 2-ئاينىڭ 8-كۈنى. سانى تەكەيچى چوقۇم غەلىبە قىلىدۇ. جۇڭگو كومپارتىيەسى جىددىيلەشتى. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە تەيۋەنگە ھەربىي قورال-ياراغ سېتىپ بېرىشنى قارار قىلدى. جۇڭگونىڭ ئامېرىكا، ياپونىيەگە تەھدىت سېلىۋاتقانلىقى ئاشكارا بولدى. ماۋ جېنىڭ دۇنياغا نەزىرى، 2-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب. سانى تەكەيچى تارىخىي خاراكتېرلىك نەتىجىگە ئېرىشمەكچى ئىدى. ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە ئىتتىپاقى يېرىمدىن ئارتۇق ئورۇنغا ئېرىشتى. سانلى خەۋەرلىرى، ما خىتاينىڭ خەۋەرلىرىدىكى ئېگىز-پەسلىككە دىققەت قىلىڭ جۇمۇ، ۋەتەنداش. سانلى خەۋەرلىرى ھازىر مۇنداق خەۋەر قىلدى، تۆۋەندە ئاڭلايسىز. 2-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب. تەقدىر قار ياغدۇرۇپ ياردەم بەردى. سانى تەكەيچى زور غەلىبىگە ئېرىشتى. پارلامېنتتا 310دىن ئارتۇق ئورۇنغا ئىگە بولدى. ئۆز ئالدىغا ئاساسىي قانۇننى ئۆزگەرتىش دەرۋازىسى ئېچىلدى. بۈيۈك ياپونىيە ئىمپېرىيەسى باش كۆتەردى. شىتاۋ پروگراممىسى، كونا ئوبزورچى، بۇنى بىلىسىزغۇ؟ ئاخىرى ھېلىقى يۇقىرىقى تەتۈر ئىنكاسلار ياكى ئىجابىي ۋە تەتۈر، شۇ ئارىلىشىپ كېلىدىغۇ يۇقىرىقى ئىنكاس. ئەمدى بۇ يەردە بۇ ئىنكاسنى توغرىلاپ، شىتاۋ پروگراممىسى شۇنداق ئېلان قىلدى. 2-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب. ياپونىيە ئاۋام پالاتا سايلام بېلىتى ئېچىلىش ئالدىدا. سەنلى ئاخبارات پۈتۈن جەرياننى ئىگىلەپ تۇرۇۋاتىدۇ. ياپونىيەدە كۆپلىگەن ئەل رايى ئاشكارىلىدىكى، ياپونىيە ئەركىن دېموكراتلار پارتىيىسى ئۆز ئالدىغا يېرىمىدىن ئارتۇق ئورۇنغا ئېرىشىدىغانلىق سىر بولماي قالدى. سەنلى، 2-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. ئېكراندا ئەركىن دېموكراتلار پارتىيىسى ياپونىيەدە زور غەلىبىگە ئېرىشتى. شەرقىي ئاسىيالىق تۆمۈر ئايال زور غەلىبىگە ئېرىشتى. ياپونىيە يەنە بىر قېتىم ئۇلۇغ ياپونىيەگە ئايلاندى. ئەسلى ماۋزۇ، ھازىرقى ئەڭ يېڭى خەۋەر، سانى تەكەيچى زور غەلىبىگە ئېرىشتى. ياپونىيە يەنە بىر قېتىم ئۇلۇغ ياپونىيەگە ئايلاندى. ئەركىن دېموكراتلار پارتىيىسى تولۇق ھاكىمىيەت يۈرگۈزۈشكە قاراپ ماڭدى. ياپونىيە بۈگۈندىن باشلاپ نورمال دۆلەتكە ئايلىنىدۇ. قۇدرەتلىك دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئوتتۇرىغا چىقىدۇ. جاڭ فېڭ نەزەرى، 2-ئاينىڭ 8-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، ھۆرمەت شارابى ئىچمىسەڭ، جازا شارابى ئىچكەيسەن. پىرېزىدېنت دونالد ترامپ جۇڭگو كومپارتىيەسىگە قايتا زەربە بەردى. ئەسلى ماۋزۇ، پىرېزىدېنت دونالد ترامپ ئىراننى ئىككىنچى دەرىجىلىك ئېمبارگو قىلدى. جۇڭگوغا قاراتقان جازالاش خاراكتېرلىك تاموژنا بېجىنى يولغا قويدى. كۇبا قامال قىلىندى. ئىپتىدائىي جەمئىيەتكە قايتۇرۇلىدۇ. ۋېنېسۇېلا، كۆپ چېكەت، كۆپ چېكەت. ئۈمىد ساداسى 2-ئاينىڭ 8-كۈنى 1 سائەت ئىلگىرى يۇتۇپ. ياپونىيە. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ تىزىملاشقان ياپونىيە. سانېي تاكەيچى ياپونىيەدە يېڭىلاش ھەرىكىتى. 3 مىنۇت ئىلگىرى. يۈەن گۇڭيى ئوبزورى. 2-ئاينىڭ 8-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. ياپونىيەدە ئالەم ئۆزگەردى. شى جىنپىڭ جۇڭگو كومپارتىيەسى بالا قازارغا دۇچار بولدى. نەزەر، رۇڭيەن، 2-ئاينىڭ 8-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ياپونىيە پارلامېنتىدا جۇڭگو كومپارتىيەسىگە قارشى كۈچلەر زور غەلىبە قىلدى. جۇڭگو گۇمران بولدى، ياپونىيە باش كۆتەردى. ANTV، 8-ئاينىڭ 2-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. تەبرىكلەيمىز ياپون خەلقى. تەبرىكلەيمىز سانېي تاكەيچى خانىم. سىزنىڭ ھاكىمىيەت بېشىغا كېلىشىڭىزنى ۋە ياپونىيەدىكى بۇ ئۆزگىرىشنى ۋە 80 يىلدىن كېيىن ياپونىيەنىڭ باش كۆتۈرۈشىنى قارشى ئالىمىز، تەبرىكلەيمىز، سانېي تاكەيچى خانىم. ئاسىيا، يەنى ھىندى تىنچ ئوكياننىڭ پۈتۈن قىياپىتى ئۆزگىرىپ كەتتى. ئاسىيادا باش كۆتۈردى ياكى ئۇيغۇرنى قىرغىن قىلىش بىلەن باش كۆتۈردى دەپ ئاتالغان جۇڭگو كومپارتىيەسى بۈگۈن مۇشۇ ئەسنادا گۇمران بولدى، ۋەتەنداش. ئۇنىڭ كېيىنكى ئىشلىرىنىڭ نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، بۈگۈن جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ ئەسنادا گۇمران بولدى. مەن دېدىم باشتا، ئامېرىكىلىقلار كەڭ قورساق، ئامېرىكىلىقلار سابىق پىرېزىدېنت ئوباما 2016-يىلى 5-ئاينىڭ 20-كۈنى خىروسىمانى، ئاتوم بومبىسى تاشلىغان خىروسىمانى زىيارەت قىلدى. لېكىن خىتاي ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى قانچىلىك قاتناشتى، ئۆزىنىڭ دەبدەبىسىگە قارىماڭ. تارىخ بۇنى كېيىن قايتىدىن يازىدۇ. قانچىلىك كۈچۈڭ بار، قانچىلىك رولۇڭ بار ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى غەلىبىسىدە؟ بۇنىڭ ئۆزى بىر سوئال. جۇڭگو ئۈچۈن ئېيتقان بۇنىڭ ئۆزى بىر سوئال. لېكىن بۇ ئۇرۇش شۇ ۋاقىتتا شۇنداق ئاخىرلاشتى. ئامېرىكا قوشما شتاتلىرى باشچىلىقىدىكى ئىتتىپاقداش دۆلەتلەرنىڭ غەلىبىسىگە شۇنداق ئېرىشتى ۋە ئۇلۇغ ئوكيان ئۇرۇشى شۇنداق ئاخىرلاشتى. بۈگۈن ئەمدى تارىخ تارىخقا مەنسۇپ، رېئاللىق رېئاللىققا ئىگە ۋە مەنسۇپ. بۈگۈن ئامېرىكا ياپونىيە ئىتتىپاقى ئالتۇن دەۋرى باشلاندى. بىز بۇنىڭ بىلەن شۇنى ئۈمىد قىلىمىزكى، دىپلوماتىيە ساھەسىدە سانېي تاكەيچى خانىم چوقۇم ئۇيغۇرىستان مەسىلىسى ۋە تىبەت مەسىلىسىنى ئوتتۇرىغا قويىدۇ. تېخى ئۆتكەن يىلى 10-ئايدا 30-كۈنىدە كورېيەدە ئېچىلغان ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىساد يىغىنىدا سانېي تاكەيچى خانىم ياپونىيە ۋەزىرى ئۇيغۇرىستان مەسىلىسى ۋە كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى ئوتتۇرىغا قويغانىدى. بىز 35 مىليون ئۇيغۇر خىتايغا مۇستەملىكە بولۇپ تۇرۇۋاتقان 35 مىليون ئۇيغۇر ياپونىيەدىكى بۇ ئۆزگىرىشنى قوللايمىز. ۋەزىر سانېي تاكەيچى خانىمنى قوللايمىز ۋە شۇنداقلا يۇقىرىقىدەك ئېيتقاندا، دىپلوماتىيە سىياسىتىدە، يەنى سانېي تاكەيچى خانىم ياپونىيەنىڭ ئەمدى تاشقى سىياسىتىدە بىرىنچى ئورۇنغا ئاسىيادا ئۇيغۇرىستان مەسىلىسى، تىبەت مەسىلىسىنى قويىدىغانلىقىغا ئىشىنىمىز، ۋەتەنداشلار.